شیرے دا چاہ دا خوف دا ہر خور کڑکے رپی دلتا بنن سلزل راج کرنا را اوپر رہے گا جاڑا ماں تا کندلے کوا دما پمک تکا نور تا کولے ہم سجے تا صرف شیرے گرفتار کرے رہے کرنل تا شیرے قوم دیلے رہے گرفتار کرے چھے دم نہ کچھا لے گے کم کام جا چھے سل کالوں کے صرف تے مجاہد پیدا کری دی حیدر علی ٹیپو اور نواب سراج الدولہ دا سے شنڈو بے حس کام تا ہم خوبیا ہم ترے ننجالی پیدا کری دی کرنلا بخپل قوم کے خورا تا یو ٹیپو غیرا کل چھے دا چاہ مرتن نوے تھی یا دا سودا گرانو پشان او یا دا درگانو پشان کل میدان مبنے کرے گے دا جمعے واس باورے دو آورے دو تاسو خلقو تا مقالے میں خیر تا دی وہ دینا خبرے Walking dog seldom bite. Dam se gari gya vari gina. Na! Da se ba mure gana, ki har se na bula bala shi. Da suno kere zanziru na di. Ma ke bashi. Oh, pake tadale kane bas sanga khla se. De da para che da de da zanjir. Na gole sara ma te gi, o na para kat ke gi. Ya da samuj de pa intizar ke. Na! Sirf stada ma ke pindera tha. یقین خود تین خود تا دا دے ہمو جس تا مجاہدین بتا چاہنے طرح سے دو نمک کے بخلات کی او تا مر چو تا سکیت چو تا پشان دے او تو صرف تا حیدر انتظار دے دا سوا جس تا دا قید کے دو رجرا لکھر نلا دا قیامت بھارا کے خوب اس معلومی درتا قیامت نا تا پوس کے چھ قیامت ست ہوئی دا قیامت تا شد بدا عالمی بہاورت سے انسان جبا خسر دا اغلا سنا پے اس ترگے بہم خبریں کئی خسر دل باگیان و بار دا قیامت نو زیاد دا شتنا کی ہم تخبر اللہ جنن سا جبا خلاو نشوا نستا لاس وقت بے بخی تے حیدر چیتا دے اوہ حیدر چیتا دے کل اچھے پغپے دو سپلشے رپیا ہوا ہے پرنگیا You bloody bastard! Ah! Sa jawab de! Shahadat chok muntada mor pa ghega ke milavi gi karne la! Hai you karat! Zama pa shahadat de wali tumara namaste karo! Urche la gole! Ta pa tumra sana na vajnam shiriya! Ta chandu mark tar mianza! سیوش پہ فاصلہ میں پریخدہ دا خپل انجام سوچ کا سستا سزا سوچ کو ایک چوک